خواجه نظام الدين اولياء محبوب الاهي منهنجي محبوب مصطفيٰ ڪريم جو عاشق آ، ايڏو ته پيارو آ، ننڍڙو آ، معصوم آ. منهنجا دوستو عزيزو جڏهن ننڍڙو ٻار هوندو آ، ماء چوندي آ ٻچا تون سمجهدار ٿي ويو آ، پاڙي جي ملا ڏي وڃي قرآن جو سبق وٺي آ، ڪا بسم الله سکي آ، اڄ پهرو ڏينهن هو، پنهنجي جيجل امڙ مخدوم خواجه نظام الدين اولياء کي چيو، او نظام، جي منهنجي جيجل اما، اڄ وڃ وڃي پاڙي جي ملا وٽ بسم الله ته سکي آ. ها قربان وڃان منهنجي جيجل اما، مان هاڻي جو هاڻي وڃان ٿو. خواجه نظام الدين اولياء نڪتو آ. جنهن گليء مان نڪتو آ، ان گليء ۾ هڪڙو مجذوب ويٺو آ. مجذوب ڇا کي چئبو آ؟ جنهن کي دنيا جي ڪا پرواهه ڪانه هوندي آ. ننگ تکو اگهاڙو هوندو آ. اڄڪلهه ايجنسين جا ماڻهو به ان روپ ۾ گهمي رهيا آهن. ليڪن جيڪو مجذوب هوندو آ، ان مجذوب جي نشاني مان ٻڌائي ٿو ڇڏيان. مجذوب ڪنهن کي چئبو آ؟ جيڪو مصطفيٰ ڪريم جو عاشق هوندو آ. خدا جي عشق ۾ جذب هوندو آ، هن کي عقل کان هو عاري هوندو آ، هن کي عقل ڪو نه هوندو آ، ان ڪري شريعت جو قانون به هن جي مٿان لاڳو ڪو نه هوندو آ، ان ڪري هن کي مجذوب سڏبو آ. هاڻي خبر ڪيئن پوي هي سچو مجذوب آ، ڇو ته پوليس وارا ٻاهر به ويٺا آهن، اهي به ٻڌي ڇڏين، خبر ڪيئن پوي ته مجذوب ڪهڙو آ ۽ منهنجا دوستو عزيزو سي I D جو ماڻهو ڪهڙو آ. ڇو ته اسان پنهنجي پوليس وارن دوستن کي ٻڌايون ٿا ته اسان بارود وارا ناهيون اسان درود وارا آهيون. اسان بارود وارا ناهيون اسان درود وارا آهيون. اسان جو هٿيار بارود ناهي اسان جو هٿيار مصطفيٰ ڪريم جو درود آ. اٿندي ويهندي. سمهندي گهمندي دل تي زبان تي هوندو آ الصلوة والسلام عليک يا رسول الله. منهنجا دوستو عزيزو عرض پئي ڪيم مجذوب اهو هوندو آ جنهن کي ڪپڙا به ڪونه هوندا آهن دنيا جي پرواهه ڪانه هوندي آ پر هن دور جديد جي اندر ڪيترا جاسوس ماڻهو جيڪي مختلف ايجنسين جا ماڻهو، ٻين ملڪن جي ايجنسين جا ماڻهو، اهي ان مجذوب واري صورت ۾ هلي رهيا آهن. اهي سوچيندا آهن ته ماڻهو اسان کي سڃاڻندا ڪونه. ان ڪري ايجنسين جي ماڻهن کي ٻڌائڻ ٿو چاهيان، لا انفورس جي ماڻهن کي به ٻڌائڻ ٿو چاهيان، توهان کي به ٻڌائڻ ٿو چاهيان. اگهاڙا ته بيٺا آهن، خبر ڪيئن پوي، اي مصطفيٰ جي عشق جو مجذوب آ يا ڪنهن ڌر جو ايجنٽ آ، خبر ڪيئن پوي. خاموش خاموش وڃي ان جي پٺيء کان بيهي ڪري منهنجي مصطفيٰ تي درود پڙهندو وڃ. جيڪڏهن عاشق هوندو يڪدم مهڙ ڦيرائي تو ڏي ڪندو ڇو ته مصطفيٰ جي درود کي پٺي ڏئي ڪو نه سگهندو. اها نشاني ٿئي عاشق جي ۽ جيڪو جاسوس آ ان ۾ اهو فرق اهو ٿئي جيئن نه سچو ۽ ڪوڙو نوٽ پرکبو آ سج تي ڏسون ته قائد اعظم ڏسڻ ۾ اچي ٿو يا نٿو اچي نشانيون اٿس يا ڪونه اٿس ڀلا مشين ۾ وجهه ڪٿي نه ڪٿي ته سڃاپندو ته منهنجا دوستو سچ ۽ ڪوڙ ائين سڃاپ جيئن نه منافق ۽ مؤمن ڪيئن سڃاپندا آهن علي علي ڪر ته خبر پوندي ته منافق ڪهڙو آ ۽ مؤمن ڪهڙو آ ان جي پرک به ائين ٿيندي آ نه ته منهنجا دوستو وري هتي به مجذوب حقيقي ۽ نقلي جي خبر پوندي آ. درود پڙھ جيڪو اصلي مجذوب هوندو اهو مهڙ ڪري بيهي مرڪندو ته منهنجي مصطفيٰ تي درود پڙهي رهيو آهي. خواجه نظام الدين محبوب الاهي. امڙ چيو، ٻچڙا وڃ استاد وٽ قرآن سکڻ جي لاء وڃي ڪا بسم الله پڙهي آ. هائو منهنجي جيجل اما وڃان ٿو. محبوب الاهي نڪتو آ. اڃا نظام الدين نالو آ. جيئن جو ان مجذوب جي ڀر مان لنگهيو آ. مجذوب کي سال گذري ويا. ان جڳهه تي ويٺو هوندو آ. ڪنهن سان ڳالهائيندو ناهي. اڄ جيئن نظام الدين آيو آ، مجذوب اٿي اڳيان رستي ۾ بيهي رهيو آ، چئي ٿو ٻچڙا بيهي رهه ائين ڪونه ڇڏيندوسين سودو ڪري پوء اڳتي ٿي. مجذوب عاشقن کي سڃاڻندا آهن. بيهي رهيو، او نظام الدين ائين ڪونه ڇڏيندوسين ڪاڏي ٿو وڃين؟ چي قرآن سکڻ جي لاء ٿو وڃان، ڪنهن موڪليو اٿئي؟ امان موڪليو آ. اهو مجذوب چوي ٿو ڀلا تون وڃ ڀلي پر مون کي اهو ٻڌاء ته محبوب ٿيڻ ٿو وڃين يا عاشق ٿيڻ ٿو وڃين؟ سبحان الله. ڇا ٿو ٿيڻ وڃين؟ وڃين ته ٿو. واھ محبوب نظام الدين اولياء تنهنجو مقام اتي جو اتي چوي ٿو او مجذوب بيھ موڪليو اما جيجل آ موٽي ٿو وڃان وڃي جيجل امڙ کان پڇي چان ته مان مجذوب ٿيان يا عاشق ٿيان. موٽي پيو. مجذوب اتي بيٺو آ. آيو، او منهنجي جيجل اما، جيئن منهنجا دلبر ٻچڙا، اهي ٻچڙا به اهڙا هجن ته امڙيون به اهڙيون هجن. ڀلي ڄايون مائرون صديون صالحن. محشر جي ميدان ۾ تني ڏاج ملن، باقي ٻين ويچارين ته اوجاڳا ئي اجايا ڪيا. امڙيون اهڙيون، ٻچڙا به اهڙا، موٽي آيو آ، او منهنجي اما! جي منهنجا نظام الدين ٻچا، منهنجي جيجل اما صدقو وڃان، توهان حڪم فرمايو وڃ ملان ڏي قرآن پڙهي آ، جيئن جو نڪتس ٻاهر دروازي کان ٻاهر گلي ۾ جيڪو چريو ويٺو مجذوب ويٺو هوندو آ، اڄ منهنجو رستو روڪي بيٺو آ، چوي ٿو ائين ڪونه ڇڏيندوسين، ٻڌاء عاشق ٿيندين يا محبوب ٿيندين؟ نظام الدين جي ماء به ڪمال واري آ، جنهن ڄڻيو ٻچڙو ڪمال وارو آ، اها ماء به ڪمال واري آ. نهاري چوي ٿي، او ٻچا! هاڻي جو هاڻي وڃ، ان مجذوب کي چئو خدا جي واسطي منهنجي لاء دعا گهر، مان محبوب ٿيان، عاشق ٿيڻ جي مون ۾ طاقت ناهي. نظام الدين بيهي ٿو، اما، جيء ٻچا، چوان ته ٿو وڃي مجذوب کي ته مان محبوب ٿيندس، عاشق ڪونه ٿيندس، پر اما، عاشق ٿيڻ ڏکيو آ ڇا؟ ماء جي اکڙين ۾ لڙڪ لڙي آيا، جواب ڏيندي آ، ٻچا، عاشقن جو حال مان ڏسي چڪي آن اما ڪهڙو آ؟ چي ٻچا عاشق منهنجي مصطفيٰ جو ٻچڙو حسين آ. جنهن ڪربلا جي ميدان ۾ ٻچڙا به ڏنا، دوست به ڏنا، معصوم به ڏنا، جوان به ڏنا، پنهنجي جان به ڏئي چيائين رب راضي آن يا نه؟ او منهنجا ٻچڙا عاشق ان کي چئبو آ جيڪو جان به ڏيندو آ، ٻچڙا به ڏيندو آ، گهر واريون بيوهه ڪندو آ، ڀينرون يتيم ڪندو آ، معصوم ٻچڙا به الله جي راهه ۾ ڏيندو آ. او منهنجا ٻچڙا مون ۾ طاقت ڪانهي ڪا، مان بي بي زينب جهڙي نه ٿي سگهندس، مان خاتون جنت جي در جي نوڪرياڻي هان، مون ۾ سهپ ڪانهي ڪا، مجذوب کي وڃي چئو، مان عاشق ڪونه ٿيندس، دعا ڪر ته مان محبوب بڻجي وڃان. دنيا جو وڏي ۾ وڏو عاشق ڪير آ؟ چئو منهنجو حسين. ڪير آ دوست؟ دل کولي چئو. يه دل ڀي حسيني هي يه جان ڀي حسيني هي يه دل ڀي حسيني هي يه جان ڀي حسيني هي الحمد ڪي اپنا تو ايمان ڀي حسيني هي. جو گرني نهين ديتي. اپني ڪنڌون سي ان ڪو. نبيون ڪا سلطان ڀي حسيني هي. لگتا هي ڪه نبيون ڪا سلطان ڀي حسيني هي. يه دل ڀي حسيني هي. يه جان ڀي حسيني هي. ماء ٿي چوي ٻچا جيئن منهنجي اما مجذوب کي چيو عاشق ٿيڻ جي طاقت ناهي دعا ڪر ته محبوب بڻجي وڃان اهو نظام الدين جيئن لنگهيو اهو مجذوب بيٺو آ ڏي خبر نظام ابڙ کان پڇي ۽ ها پڇي آيو هان ڇا ٿيندي؟ چي اما چي ٿي عاشق ٿيڻ جي اسان ۾ سهپ ناهي دعا ڪر ته محبوب ٿيان. مجذوب نهاري چيو اڄ کان وٺي تون الله جو محبوب آهين. سوين سال گذري ويا آهن ليڪن اڄ به اهو نالو مشهور آهي خواجه نظام الدين محبوب الهي.